ناظرين جونيئر ذوالفقار علي ڀٽو پنهنجي ڀيڻ فاطمه ڀٽو سان گڏ لاڙڪاڻي ۾ ٻارڙن جي ايڇ I V centre ۽ civil اسپتال جو دورو ڪيو ويو آهي. رپورٽر مختيار علي ڏهٿي موجب دوري دوران جونيئر ذوالفقار علي ڀٽو ۽ فاطمه ڀٽو مريضن توڙي ايڇ I V ۾ مبتلا ٻارڙن جي عيادت ڪئي. مريضن جونيئر ذوالفقار علي ڀٽو ۽ فاطمه ڀٽو کي پنهنجي وچ ۾ ڏسي خوشي جو اظهار ڪيو. ان موقعي تي جونيئر ذوالفقار علي ڀٽو چيو ته ٻارڙن جي ايڇ I V centre ۾ ڊاڪٽرن بهتر نموني ڪم ڪري رهيا آهن، انهن لا اسان کي نفرت ۽ ڪوڙ کي ختم ڪرڻ گهرجي. هن چيو ته ٻارڙن جي ايڇ I V ۾ مبتلا مريضن کي علاج ۽ ٽيسٽون ڪرائڻ گهرجن. يهان پر H I V centre children paediatric H I V centre doctor بهت اڇا ڪام ڪر رهي هي خدا ڪا ڪام ڪر رهي هي اور همين نفرت اور جهوٽ ڪو بلڪل ختم ڪرني چاهيي اس ڪي باري ۾ اسي ڪنڊيشن ڪي باري ۾ پيپل لوگ بلڪل نارمل زندگي رهه سڪتي هين ايڇ I V ڪي ساٿ مگر ان ڪو ٽريٽمينٽ چاهيي ٽيسٽ ڀي ڪروانا چاهيي اور جو ڊاڪٽرز يهان پر هي وو يي ساري چيزين ڪر رهي هي تو اور فري آف ڪاسٽ ڀي هي دوائي ڀي فري آف ڪاسٽ هي تو ڪوئي ريزن ڀي نهين هي ڪي آپ اپنا ٽيسٽ نا ڪروائو.